السلام علیکم دوستان عزیز، امید مونم که هر جای باشین خوش و صحتمند باشین و خوش آمدین در برنامه نوی جمیله حسنی. دوستان عزیز، در امروز نه برنامه ام ما همراه شم شریک مونم که خانه در استرالیا یا ملکای خارج چطور جور موشنه اور خانه که در اینجا تکمیل موشه یا جور موشنه قنجغه پاکستان و افغانستان چی فرق داره؟ آیا اینجی مردم چی رنگ خانه جور مونه و ده چی رقم خانه زندگی مونه؟ دیگه باین قنجغه ما بورین. اینی خانم که ما پالیش استاد شدم امروز روی دروی ازی، ای خانه تازه جور شده. دیگه که ما نشان میدم که ای خانه را از اول تا آخر شی ره اور فرق ازی ره مابینی خانه افغانستان و پاکستان. دیگه باین قنجغه ما درونی خانه موری. دوستان، درونم که مایی، اینی هالوی شی استه، انتری شی، دیگه مو دروازه اولی گفته موشنه. از اینجی که مایی بس، اینی اولنه اتاق ده اینجی استه. یم که قلفه. خو شاید. ای اولنه اتاق عموما که استه اینجی اتاق ماستر بیدروم موگه. اتاق اول را کلان را ده دان دروازه میدن که اونجی ماستر بیدروم استه. اینجی هم فکر مونم پاودر روم استه. ایشی پاودر روم استه دیگه دشوی میمان. یم گراج استه. و ای گراج استه، دبل گراج. خانه بخاطر که دوستا تازه جور شده، دیگه صفایی هم صحیح نشده، بس کم کچره وغیره استه، چونکه تا بالی صفاییش منده، کلاینت ها میخوایم موو کنه، بس کم ترتمیز نیسته. اینی هم سالونی مردانه استه. دیگه سالونی مردانه شی هم ماشاءالله خوب شمده، بس تمام چیزای شی تکمیل کده، شندلی وغیره تمام فیت کدن. خب، از اینجی هم موری بعد ازی داخل موشنی مابین سالونی زنانه. اینی هم استه سالونی زنانه، ایشی کیچن شی استه. دا اینجا که خانه جور مونه، بس آشپزخانه که استه مابین امزی سالونی زنانه استه. دا پاکستان که خانه اونجا جور مونن، آشپزخانه فل الگ، اصلا مثل اتاق وری الگ آشپزخانه جور نه، بس سالون یا میمانخانه فل الگ استه. لیکن دا اینجی که استه رواج استه امی آشپزخانه مابین خودی سالونی زنانه استه. بس امی چند سال موشنه که قبلا نبودک، یعنی دوباره رواج نو دیزاین آمده که بغیر از این مین کیچن که استه، اینا یک دیگه کیچن سکولری موگه که مثل اتاق مانند استه، پس پشتی آتشخانه می‌زنن. بس ده اینجی هم که توخ کنین یک ریزه جای اینجی جور کدن، اینجی سکولری استه. بس ده اینجی که استه بعضی خانه سکولری شی الگ، لاندری شی الگ، لیکن دزی خانه را که ما شما نشان میدم، لاندری قنجغه سکولری یک جای استه. دیگه اونجی هم که استه جای بلده واشنگ ماشین اشته شده که بلده کالاشویی، بس اینی سینک شی استه. اینا تمام دیگه اینجی الماری بلده پنتری که اینجی تمام ظرفا وغیره اشته موشنه، الماری کټه شی استه. بس دینی اینجی یک چیز دیگه که دا زیادتر خانه ها ما اوش نمونم، اینا ده اینجی خوب شی جور کده که اینی لاندری باسکتس را مابینی الماری داده که ده اینجی اینی هر دو سبد بلده کالای ناششته یا کالا که آدم موشیه، خوب استه که مابین خود الماری استه، دمینجی جمع کده میله. زیادتر که استه از این ندارن که اونا موتر سبدی الگ که می‌گیرن استفاده مونه، ولی ای خیلی خوب شی استه که منی الماری استه. آن بس، اینی آتشخانه شم بگیم دیگه، آتشخانه اینجی امیتر دیگه که رواج اوون استه، اوون، اینجی جای مایکروویو میدن. دیش واشر شی تا بال سخت نکدن، لیکن جای شی استه که دیش واشر د اینجی فیت کدنی استه. اینجی هم دیش واشر مایه. بس دیگه بین و غیره، فکر مونم اینمی شی بین باشه، آن بین شی. یعنی کسایی که اگر بلده کسایی که می‌خوایه خانه نو جور کنه، بلده ازنا یه خوب آیدیا گرفته می‌تنن که چطور جور کنه. یعنی بین که استه، زیادتر کسا که استه، یعنی بال شی یعنی کش را میس مونن که د بال شی کش نداره. ای خیلی خوب استه که د اینجی بلده بین بگ و غیره، پلاستیکی چیزا از ای کچره و غیره که د اینجی تمام میله و بلده ازو خیلی خوب استه. بیشتر جای ما دیدم که ازو نداره، فقط یعنی بینی کته داره، ولی خیلی خوب استه. خب، بعد از اون موریم مابین دیگه اتاقا که د ای طرف استه. اینی هم ماستر بیدروم استه. دیگه اتاق شی ماشاءالله زیاد کته استه. د اینجی هم واردروب استه که اینجی بلده کالا و غیره جای لباس ها استه. الماریای شی تمام فل کته والا دیگه داده. یعنی الماریای شی الماری پاکستان والا دیگه. د پاکستان هم اینالی رواج شدن، مردم د خانه که استه ایمتو فل الماری میزنه. بس اینا هم امزو والا استه. ای هم مابین واشروم استه، سینکی بیسن والا استه. بس دیگه فل تایل استه. شاید سخت نشده شه تا بالی. اینی هم شیشه شی استه، این خیلی خوب شی استه، الکتریک استه که ایمتو تچ والا لایت داره. خوب شی جور کردن اینا را. ما لایتای شی بند مونم. بس دیگه این شاور شی استه دیگه. بس دوستا، ای خانه که استه پوره شی، فلور شی که بگیم پوره تمام تایل استه. بیشتر کسا امی آتشخانه که استه، دیگه میمانخانه و غیره که استه، سالون را اینا ره تایل مونه، لیکن اتاقا ره که استه کارپت مونه که اکرته د خود ازی چسبیده استه. د پاکستان او جاگه خو نیسته رواج، شاید هم ندیده شین، سما توغ مونم، مگر بلده شم تنیستم دزی ویدیو شریک مونم که کارپت اکرته چسب کده استه. بعضا د اتاقا کارپت هم می‌زنه، لیکن ای که استه فل تایل استه. اینجی هم اینجی یک الگ گرفته استڈی ایریا جور کده که اینجی بلده کامپیوتر و غیره یا کسایی که بخوانه درس بخوانه، بلده ازو جای جور کده که زیاد خوب شیه. بس اینجی هم یک سه اتاق دیگه استه. این دوستا، اینی الماریای شی دیگه فل الماریای پاکستان والا استه که د پاکستان فل امتر های سیلینگ والا الماری می‌زنه. یم دیگه اتاق شی استه. ای اتاقای شی تمام سیم استه دیگه، امو یک دیزاین استه. خب، اینجی هم دیگه چیز استه. کامرامن. اینجی هم دیگه باتروم استه که حمام، دستشویی، دیگه جای دست ششتو تمام شی یک جای استه. اینا شی هم تمام سیم دیزاین کدن. خب، اینا بغیر از ای سکولری که پس پشت آتشخانه نشان دادم که یک دیگه آتشخانه استه، د برو ام یالی بیشتر کسا رواج شده که د برو ام آشپزخانه جور مونن اور بیشتر یالی آشپزخانه خانه را استعمال نمونن، برو والا زیادتر استفاده موشنن. و اشتبال کم کم کارای شی منده. لیکن کیچن چطو امینتر فیٹ کدن دیگه، کابینت ها ره سخت کدن. بعضی مردما ره بال چی هم میگره، اوورهید کابینتس موگه که بری سر هم الماری می‌زنن، ولی اینا فقط د تای شی زدن که د اینجی من چوله، اینجی چوله مایه، بس تای شی اوون استه دیگه. اینجی هم دیگه بین استه، اینجی هم بین داره دیگه، الماریا استه، سینک، بس اینجی هم جای بلده فریج اشته. بس اینجی بس پشت شی هم بکیارد شی خوب جای جور کدن. این جای اشتو آلی منده، شاید اگو چیز کشت مونن که باخبر دیگه ویشه. چیز کشتی؟ بوره؟ چی کشتنو؟ چمندی را. چمندی می‌زنن؟ چند مصنوعی می‌زنن، گل جنگ می‌زنن. آره، یه استاد را گفتم. نه، یعنی خانه استرالیا اینال که بگیم دوستانه، از گینه کده خیلی فرق کده. کم کم امی دیزاینای خانه پاکستان وری شده ری استه که گاه ما نشان بیدم اینالی استه، ولی خانه نو بیشتر که جور مونه، روف ازنا ره میگرن فلیت مونه، یعنی فول سیده والا خانه پاکستان والا مونه، ولی گذشته که بود مثل کموت وری جور مکدک که آلی هم استه، هر دوی شی میکسد استه. ولی کسایی که خانه نو جور نن خودون شی، اسپشلی دو منزله ره، بس روف شی ره می‌خوایه فلیت بیده مثل پاکستان وری. بس امیتر پس پشت خانه هم، مابین خانه کټه شده ریه، لیکن پس پشت ریزه شده ری استه. خانه کونه ره اگر توخ کنی، پس پشت ماشاءالله بکیارد شی خیلی جای کټه داره بلده بازی بچه و غیره. لیکن یعنی خانه نو بیشتر مردم کوشش نه مابین شی کلانتر باشد به نسبت برو. دوستان عزیز، کلانترین فرق که مابین خانه استرالیا و خانه پاکستان که ما شمو ره بگیم که یعنی ما برونی از خانه استاد شدم که د پاکستان اونجا خانه که از دروازه اولی از اول مایی برنده داره، لیکن د استرالیا انمی دروازه پس پشت ما که استه، دروازه انتری شی استه، امزین شی که آدم در بایه دیگه خود خانه استه دیگه، یعنی بیرونی خانه استه که ای پیشروی خانه حساب موشنه که برنده و غیره د اینجی نداره خانه. اونمو پس پشتی اولی یک کس جای که داره دیگه، پیشروی تمام یعنی بری رود استه. بس دیگه اینی بیشتر خانه امی دبل گراج داره که دروازه شی هم برقی استه که طریق ریموت واز بند موشنه. بس مثل پاکستان وری د اینجی هم خانه ما پالوی شی دیگه یک زمین استه، تازه سلپ ازی انداخته شده، نشان بیدم. مثل پاکستان وری د اینجی هم خانه که از اول جور مونه، انمی سلپ شی از کانکریت منداخته، بس بری ازی بعد ازو خشت بیلد مونه، یعنی خانه این برون شی توخ مونین که خشت استه. بس خانه مخصوصا د WA د پرت که جور موشنه تمام از خشت استه، ولی خانه که د ملبورن اونجاگا استه، اینا از جیبروک استه. خشت که استه خیلی مضبوط مایه، ولی خانه ملبورن جیبروک استه که اونا اگر بچه شوخی و غیره کنه، اگو مشت دیه، دیگه او خانه که هم قد مشت می‌زنه، مابین شی مورنه، پیت موشه دیگه دیوالای ازنا. بس اینجی تمام خانه که استه از خشت جور موشنه مثل خانه پاکستان. بس خشت هم که بعد از خشت اونمو مثل پاکستان وری پلاستر مونه، دیگه چیزا رنگ مونه. بس انمی اگر استرکچر شی ره گپ دیم، بنیاد شی ره تمام مثل پاکستان وری تمام یک استه، اونمو تر جور مونه. بس اینالی اموتر که دوستا ما قبلا خنجغه شم از خاطر چت شی گپ زدم که آلی دو رقم اینجی مردم چت می‌زنه. دیگه ما شمو ره نشان بدم. اینی استه، بیشتر خانه که استه، اونو خانه توخ مونین که چت شی اینجی مثل کموت وری استه، ولی خانه نو ره که جور مونه ایتا کم فلیت استه. اینال مثال اینی ره اگر ما نشان بیدم، مثل خانه پاکستان وری چت شی بگی هموار استه. Careful, boy. Sorry? Be careful, don't go more. Yeah. I'm careful. Okay. دوستان عزیز، امروز ویدیوی خو همینجی تمام مونم دیگه. انشالله که ویدیو خوش شم آمده باشد. اگر ویدیو خوش شم آمده شد دیگه، حتما از یاد شم نره لایک کنین، شیر کنین و سبسکرایب کنین دیگه. بورین، اینا منتظر مه استه، ده گاڑی بشیسن طرف خانه بوری دیگه. خداحافظ، وقت شم خوش.